معمر نطق بالجبل، بدها الارض تزلزل وتنطق عتاب والكيان. هذه لازور بيت الشعر ابو 12 عامور، لازور بيت الشعر وابو 12 عامور، ما خلت براسي عقل ام العيون السوار. عطيتك رقم تليفوني تلفني، غيابك يا بعد امي، اعطيتك رقم تليفوني تلفني، غيابك يا بعد امي تلفني، ولما نلتقي وايدك تلفني بشعر بليبيا كأني بحلاب يا ويلي. يا بيي يا بيي شو مسوي بحالك، وين بريمك وين عقالك، يا بيي شو مسوي بحالك، وين عقالك وين عقالك، بتوب الموضة لا تتباهى.